ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري اهي هن وقت اسين توهان کي خيبر مان خبر ڏيندا هلون ته جشن آزادي کي ايس او پيز جي تحت شاندار طريقي سان ملهائڻ لاء انتظامن کي حتمي شڪل ڏيڻ لاء اهم گڏجاڻي ايڊيشنل ڊپٽي ڪمشنر 1 ابو لالا ڀٽي جي صدارت هيٺ ڊي سي سيڪريٽريٽ ۾ ٿي گذري. گڏجاڻي ۾ district officer education Ghulam Sarwar Mallah, additional director زراعت Rafiq Ahmed Rahu, additional director social welfare Rafiq Jamali, A D O doctor Ram Lohana, deputy director information Muhammad Sabir Kaka, assistant commissioner Matiari Abdul Majeed Zahrani سميت صحت، تعليم، پوليس، سول ڊفينس ۽ بلدياتي آفيسرن شرڪت ڪئي. ايڊيشنل ڊپٽي ڪمشنر 1 ڀٽي گڏجاڻي ۾ چيو ته ڪرونا وبا سبب جشن آزادي جون تقريبون ايس او پيز جي تحت منتقل ڪيون وينديون. هن سلسلي ۾ مکيه تقريب 14 آگسٽ جو صبح جو ڊي سي سيڪريٽريٽ ۾ منعقد ڪئي ويندي، جنهن ۾ قومي ترانو وڄائڻ سان گڏ قومي جهنڊو پڻ ڦڙڪايو ويندو. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.